ناظرین، ایک ایسا خوبصورت اتفاق ہے، دھیمے سر، سوہݨے سنگیت تے سوہݨے سوہݨے سنگیتکار۔ اڄ غوری صاحب کولے ہک گیت سݨسوں۔ غوری صاحب، اڳے ساکوں کیڑھا سݨیندا پیو ہݨ؟ گیت سئیں، او وی مشہور گیت ہے ساݙے جامپور دے شہر دے حوالے نال ہے، بہت ہی خوبصورت گیت۔ میرے خیال ایک سپیشلی تساں گیت تیار کیتا جامپور دے واسطے۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ میکوں یاد ہے اچھی طرح میں، گیت بڑا سپر ہٹ۔ جیندے شاعر ہن اپݨا بشارت علی ظافر صاحب۔ بشارت علی ظافر۔ ظافر صاحب اپݨا رسول پور توں بلانگ کریندن۔ اچھا، ماشاءاللہ۔ جی ہاں، جی، نوجوان شاعر ہے، انہاں دا ایک گیت سݨیندا پیا میں۔ اڄ اے گیت اساں سݨیسوں ہݨ سرائیکستان ٹی وی دے حوالے نال اپݨے ناظرین کوں۔ جی غوری صاحب۔ ٹھیک ہے۔ سچی ہے یاری اوندی، سچا اوندا پیار اے، اوندی سنگت تے ساکوں اعتبار اے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار اے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار اے۔ سچی ہے یاری اوندی، سچا اوندا پیار اے، اوندی سنگت تے ساکوں اعتبار اے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار اے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار اے۔ سچی ہے یاری اوندی، سچا اوندا پیار اے۔ پھلاں توں نازک اس دی ادا ہے، اس دی ادا اتے ہر کوئی فدا ہے۔ پھلاں توں نازک اس دی ادا ہے، اس دی ادا اتے ہر کوئی فدا ہے، ہر کوئی فدا ہے۔ اوکوں دل ݙیوݨ لیوں بندہ بندہ تیار ہے، اوکوں دل ݙیوݨ لیوں بندہ بندہ تیار ہے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار ہے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار ہے۔ سچی ہے یاری اوندی، سچا اوندا پیار ہے۔ چڑھدی جوانی ہسی ہسی چٹا رنگ وے، چن وانگوں چمکدے اوندا انگ انگ وے۔ چڑھدی جوانی ہسی ہسی چٹا رنگ وے، چن وانگوں چمکدے اوندا انگ انگ وے، اوندا انگ انگ وے۔ جڳ دے سارے سوہݨیاں دا سردار اے، جڳ دے سارے سوہݨیاں دا سردار اے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار اے۔ یار تے ماݨ ہے ساکوں لوکو ساݙا جامپور دا یار اے۔ سچی ہے یاری اوندی، سچا اوندا پیار اے۔ ساݙا کوئی گلہ کرے بالکل نہیں سہندا، ساݙے بغیر ڈھولا ہک پل نہیں رہندا۔ ساݙا کوئی گلہ کرے بالکل ساکوں اعتبار اے۔ یار تے ماݨ اے ساکوں لوکو ساݙا ڄامپور دا یار اے۔ یار تے ماݨ اے ساکوں لوکو ساݙا ڄامپور دا یار اے۔ واہ، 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 بہت خوبصورت، بہت خوبصورت۔ غوری صاحب، کیا بات ہے جی۔ مہربانی سر۔ بہت زبردست ہے۔